انچو کہ ما گوشیں کہ دیمروی کہ استیں ہمے کس لبزانک بوتا، ترقی پسند ادب ءِ نام آئی دیگ بوتا۔ گڑا مئے یک دورے شاعر گیشتر ہم چہ پشتا کپتگاں، آہاں گوشتا بریں چہ بلاہیں ٹرمے جتا۔ یعنی سائیکولوجیکل چیز ہما چیزاں کہ ہما خواہشاتاں کہ سرجم نہ باں، تو آہانی بارہ جیڑے۔ و دومی اڑ جنجال ہما کہ ہما تو کسے روزمرہ تو آہاں گندگا ئے۔ معاشیں، یکے تئی زمینیں، یکے غلامی، تو باریں کجام کجام آہاں ٹرما دیئے نا۔ نوں شاعر اے دوئیں چیزاں چہ جتائیں چیز نہ اے، یک دگہ یک مخلوقی نہ اے۔ من کہ مردم سے ابری عشق کو پر ذہن میں نا۔ پدا رو تو انگلش، تو چارے انگلش آ، تو نوں کم سکون میں آؤ، اچھا ماڈرنزم ہے، جدیدیات، اگر پوسٹ ماڈرنزم اتکا ما با جدیدیات نا۔ نوں ایشاں کہ مردم پورا ہمے ٹرمانی پشتا کپتگاں، بلے نوکیں پدریچ، اے باز وشیں گپے۔ اور دگہ مئے بازیں سنگتاں کہ انوں شاعری کنگا آں، اے پدا روگا وتی کلاسیک نیمگا، وتی گیدی شاعری نیمگا، آہاں دست جنگا آں۔ و آ مردم پیسرا بچاری کہ لبزانک خاص طور پر شعر، یا ما شعر نیمگا بیاں، پچے مئے کرا شعر گیشتر دیما شتا، ہمے واسطہ بار بار ما شعر نیمگا کائیں۔ شعر کار چی؟ شعر چے کار؟ دروت بابت شرپند چاروک گوشداروکاں، من احسان خان۔ شر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت باتے، امروز بہاراں باتے۔ ما گپ جنگا ایں لبزانک سرا، لبزانک نوکیں دنیا سرا، لبزانک نوکیں چاگرد سرا، چے نبشتہ بوگا ایں، کجام وڑا نبشتہ بوگا ایں، و کئے کئے مردم نبشتہ کنگا ہاں، اے لبزانکی دنیا ءِ تہا، اے لبزانکی چاگرد ءِ تہا۔ گوما ہم دیوان و ہمترانیں تاج بشیر۔ تاج بشیر ءِ گوما اے مئے جست و پسوانی اے رد برجاہ ایں۔ تاج، نبشتہ و بوگا ایں، مئے کرا ورنا یک شریں وڑے ءَ کہ استیں نبشتہ کنگا۔ من انچو گوشت کہ منیر صاحب ءَ پد کہ استیں نبشتہ بوگا ایں۔ تو کہ استیں یک نبشتہ کارے ءِ جہتا چی گوشے کہ مئے کرا کجام کجام نبشتہ کاراں کہ آہانی یک جتاہیں تبے یا جتاہیں رنگے نبشتہ کنگے شاعری ءِ و مردم آہاں دوست ہم دارگا ہاں و وانوک آہانی ودی بوگا ہیں۔ تئی ہیالا اے سوب چی و کجام کجام مردماں کہ است نبشتہ؟ اچھا، باز شاعر مئے کرا نوں انچیں ہستاں کہ آ باز وش گوشگا آیاں، یا باز وشیں شعر کسے آنی دیما آگا ایں۔ درستانی من یک دو ترا مثال بدیاں۔ انچو کہ منیر صاحب ءَ چہ رند ما بچاریں، خالق ارمان ایں۔ خالق ارمان ءِ شاعری پرچہ شریں، پرچہ دوست دارگ بہ بی؟ خالق ارمان ءِ کرا ترا کسے انچیں شعر دست کپی کہ ازمی حوالہ ءَ پورا وتی جاگہ ءِ توکا ہستاں۔ بلے خالق ارمان پیور بلوچی شاعرے۔ آئی ءَ بلوچی وتی کلاسیک گون ایں، آئی ءَ وتی پوریں یک ہما زگریں زبانے آئی ءَ گون ایں، آئی ءِ زبان و بیان پیور بلوچی ایں۔ و آئی ءِ شعراں تو وانئے، غزل بہ باں، نظم بہ باں، ترا یک دگہ یک تاہیری بخشاں۔ و پدا خالق کرا ہمیش ایں، خالق کرا وتی شعرے ہم ہست ایں کہ اے نہ کہ منی سنگتیں، چونکہ ما یک گیشتر گوش داراں، من ما یک جاگہ ایں کہ خالق بری بری یک مناسب یک شعرے ہست ایں کہ دروگ کہ آ گوشی کہ بزاں ما باز بستہ نا، آ شاعر ہم گوشی نا، گوشی نا، ما کسے کوہنیں دروگ بوتگاں، نوں نوکیں دروگ بندگی۔ بلے من خالق انچو زاناں کہ خالق شاعری توکا حالانکہ فکشن و دروگ شاعری چہ الگ نہیں۔ بلے چونکہ خالق شاعری توکا تو اے فیکٹر کم گندے۔ آ یک حقیقت نگاریں شاعرے۔ خالق سکیں، خالق گندی ماری ہما چیز کہ حقیقتیں، خالق ہمائی گوشی۔ و پدا شعری کسے ازم تہائی گوشی۔ ایسا تو یہ چیز زیادہ ہی نہ کن، سورا سری نہ کن۔ خالقی مجید عاجزیں۔ و مجید کرا و خیر مجید کمال اشیں کہ مجید یک انچیں شاعرے کہ مجید لبزانکا یا شاعری دور شوہاز نہ کن۔ آئی ءِ کش و کرا ہرچی بیگائیں، آئی ءِ شعری سرحالاں۔ بلے کجام کمال ءِ دعوی گوشتی؟ واہ۔ آئی ءِ شعری ازم ءِ کجام کمال ایں؟ شما وانتے، شما سینئر، شما شرتر زانتے، وانوک ما چہ گیشتر زاناں۔ مجید ءَ بوانے بچارے، آئی ءِ غزلاں، آئی ءِ نظماں۔ و بازیں شاعرے مئے کرا نوں ہستاں، نوکیں پدریچ ءَ ما بگندیں، شمیر دیدگ، حفیظ رؤف کہ خیر انچو نوک نہ ایں۔ و اے درو انچیں انچیں شعر گوشگاں کہ ما گوشیں کہ بلوچی قول بدار صاحب ءَ گا بلوچی شاعری گنگ نہ بی۔ ایشاں گون ایں، شاعری ڈبہ شاں زرتا و شمئے سینئرانی کستیں دما ساہگ اشانی سرا ایں نا۔ اے تقریباً منا محسوس بی امیر دوستیں، کستیں شمیر دیدگیں۔ و بازیں شاعری انوں نوکیں پدریچاں مئے پیدا کتا کہ ایشاں بلوچی شاعری ڈبہ زرتا و امیدیں کہ یک انچیں مقامے ءَ سر باں۔ یک دگہ سنگتے بس جی ایم کہ باز ڈولداریں شاعری کن، نظم ءَ کمال کن اے مردماں۔ انچیں موضوع، انچیں سرحال زوری کہ ما گوشیں اے سرحال دست نہ جتگا۔ ہمیشہ زوری شعر سرا شاعری کن۔ چشیں مردم کہ تئی شعری ڈبہ گون یاں، تئی شاعری کار نہ کن۔ شعر ءِ سرا گپ بو، ردانک ءِ سرا گپ بو، بلے یک گپے انگت ءَ پش کپتا، ما گندگا کہ مئے کرا فلم جوڑ بو، تامر جوڑ بو۔ یک دو فلم ءِ ڈائریکشن ہم تو وت داتا۔ گناہ من کتا ہو۔ گناہ من کتا ہو۔ و شریں وڑے ءَ کستیں ڈائریکشن داتگاں فلمانی، و تو گون ءَ گون۔ ایشی ءَ تو چون گندے کہ مرچی باندا شریں فلم جوڑ بوگا ایں؟ بلیدہ ءَ، تربت ءَ، باز ہمے سنگت انچو تو گو ما اگاں یکے نام بگرے، یکے نام پش بکپی، بلکہ یکے کسے کستریں دلگران بی۔ ایشی ءَ تو چون نگاہ گندے کہ تئی لٹریچر ادب ءَ پروموٹ کنگ ءَ دیمرئی ءِ ہاترا، سرحال ءِ حوالہ ءَ، آئی فارم ءِ حوالہ ءَ، تکنیکی حوالہ ءَ، ایشانی سرا کموکے تو یک نگاہے بجن۔ بچا فلم یک کستیں، یک قومے توکا، یک راجے توکا باز ضروری چیزے کہ تئی کستیں پوری کلچر ءَ کسے دیما کاری ءَ۔ اور تئی کلچر توکا ہر چیز تو ایری بیگا ایں، آ ضرور فلم ءِ ذریعہ کہتے ہیں جلدی اٹریکٹ کم کن۔ ہما کسے آڈینس ءَ جلدی اٹریکٹ کنا۔ بلوچی ءِ توکا تنیگا اے پڑ منا کمو چو ہورک گندگ آگا ایں، حالانکہ نوکیں پدریچ باز جہدا ایں، سک باز جہدا ایں، بلے یک مکمل فلمے تنیگا آ وڑا دیما نیتکا کہ ما بگوشیں او کہ اے بس ادا چہ نوں مئے کسے سفر بندات ایں۔ بلے جوانیں سنگت مئے جہدا ایں، او خاص طور پر یک نامے الم، نام باز آں، یک نام الم کہ حنیف شریف ءَ اے پڑ ءِ توکا غلط کار کو، حالانکہ آئی آرٹیفیشل فلم کتا جوڑ آئی ءَ، شیما فیچر فلم ہم نہ آئی ءَ، بلے ہمے آرٹیفیشل توکا یہ باز جوانیں کار کتا۔ بلے اش توکا مئے ہمے ٹیکنیکل، اچھا، ٹیکنیکی حوالہ ءَ بلوچی فلم سک نزوراں، بے انتہا نزوراں، بلے اے پڑ ءِ توکا پچا کارا آیاں۔ او امید ہست ایں کہ چونکہ اے حساب ءَ قدم روان آں، آ روچ ہم دور نہیں کہ بلوچ اے پڑ ءِ توکا ہم وتی نام ءَ دیما کاری۔ تاج میوزک گوشداری، چہ حد تک میوزک گوشداری؟ سک باز۔ شیدائی برائے۔ اچھا۔ ہاں، برائے شیدائی۔ بلوچی ہے، اردو ہے؟ دوئیناں۔ دوئیناں۔ ما اردو ءَ کئے گوشدارے، بلوچی ءَ؟ داشے کہ من اے چیزاں چو ہما نہ کناں، زبان تو زبان آں۔ ہما چیز تر تاہیر تو ہما یک گوشدارے۔ بلوچی من گوشداراں۔ او بلوچی تو پر میرتے کسی نور خان بیزنجو کستے منی ہما پسندیدہ گشندہ ہیں کہ ما یہ ٹائم گوشدار نورل ما تا کسانیا گوشدارگا ہیں، نعیم پنجگوری بیتا۔ نوکیں پدریچ تو کرتے، مئے نوکیں گشندہ ہستاں، شاں اے منا سک دوست باں۔ مئے کہ شمیم گومازی والا، اے سک وش گوشی، نجیب تگرانی کہ مئے کرا ایں، باز وش گوشی۔ سنگتے چہ علاوہ منا اے دوست بنا۔ و ادا ہم بلوچستان توکا انو کسے خورشید چکی، سہیل۔ سہیل وش گوشگا ایں، بازیں۔ من ہر وقت شاں گوش داراں۔ اے مئے کرا ہاں، ادا کسے ما سفر یا بے، اے مئے گوما گون ہاں۔ اردو توکا خیر، ما وہ کسے ہما ایورگرین جگجیت سنگھ کہ آئی مدام گوش داراں، آئی چوشیں روچ کم ہے کہ جگجیت ءَ و مہدی حسن ءَ گوش داراں۔ واہ، واہ۔ و غلام علی صاحب ہیں، ایشاں مدام گوش داراں۔ اقبال بانو منا سک دوست بی، منی کسانی تک کہ بگر ما آئی ءَ یک گوش دارگاں۔ و ما اگاں بگوشاں شاعری پڑا اقبال بانو منا آورتا، اے کسے دروگی نبی چہ کہ فیض احمد فیض ءِ من شعر کسے نظم آئی ءِ زبان ءَ گوش داشتگاں۔ و منا شوق ہما زمانگ ءَ بیتا، من بیتگاں، ساجد بیتا، آ زمانگ ءَ ما سک گوش داشتا۔ حبیب ولی کہ منی دوستگیں گشندہ چہ یک اردو توکا۔ ما ہر وقت اے چہ زیمر گون ایں، گون۔ پدا کہ بلوچ ءَ گیشتر گون ایں۔ زیمر ءَ چہ جدائی بیت نہ کن۔ بلے پدا ما گندیں کہ نوکیں پدریچیں آگ ہمشہ یک زمانگے بوتا، استاد ستار کلم بوتا، استاد عزیز بوتا، شفیع بلوچ بوتا، بلے انوکیں نوکیں پدریچ آگا ایں، وت سکگا ایں، لہتے انسٹیٹیوٹ ءَ روگا ایں، لہتے انچو سکگا ایں، فیوژن ہم جوڑ بوگا ایں، آ میوزک ءَ کہ استیں مکس اپ بازیں چیزاں کنگا ایں، جدید رنگے ءَ آرگا ایں، اور نوکیں چیزانی گوما گٹار و ایدگہ چیزانی گوما گوشگا ایں۔ ایشی ءَ تو چون گندے کہ ایشی ءِ توکا تئی ہما بلوچی زگریں زیمر ءَ تو گندگا ئے یا بوگا ئے، یا اگاں تو یک صلاحے دیگ لوٹے کہ بوگ لوٹی تو چون؟ نہ، اسحاق جان، اے اسحاق جان، اے بحث انو چیزے روچ ساری ہم مئے درمیان بوتگ نا۔ باز مردم ہمے گپ ءِ سرا کمو چو نقطہ چینی کو کہ نوکیں بلوچی جو گشندہ ہستاں، آ ڈنی زیمر ءَ گیشتر چہ متاثر بیتگاں، آہانی ہما انسٹرومنٹ کنگاں یوز، او وتی انسٹرومنٹ ہم بے یاد کتگاں۔ بلے یک گپے اسحاق جان یاد بکناں، تو شتری گپ زاناں، ما چو گوں تو گپاں نا کہ کلاسیک ہچبر گار نہ بی، کلاسیک ریپیٹ بی مدام۔ یک کلاسیکل تئی انسٹرومنٹ ہستاں، تو بچار انو من تو نشتگیں کمپیوٹرائزڈ ورلڈ توکا، قلم گار نہ ایں۔ قلم تئی ہمراہ ایں، کاغذ نہ ایں گار۔ ہاں، ہاں۔ او من تو بچارے ہما کوہنیں، کوہنیں انوگیں دور چون ایں، منا منگا انوگیں نوکیں پدریچ کہ ہستیں او دیمے پدریچ کہ نا، اے بلوچی ہما انسٹرومنٹاں در گیجی کہ من تو در گیت نہ کرتگ دنیگا۔ اے کلاسیک ہچبر گار نہ بی، اے ترس آماچ مارا بوگی نہ ایں۔ او نوکیں گشندہ گشگا ہاں، اے پدا منا اشاں کہ گوش دار نا، حالانکہ درمیان ءَ یک ہما پدریچی بوتا، 80 ءِ کہ استیں زمانگے بوتا، ما گندے کہ اے گپ چو وش نہ ایں، بلے ما اگاں جاڑک صاحب ءَ بگندے یا کہ اے درمیان ءَ بگندے، ما کسے مکیش کمار جنگ ءَ، ہما کئے، ہما کسے مکیش، ہما طلعت محمود، کسے بوتگاں، ہما کسے ہندوستانی گشندہ۔ پورا اودا گیشتر آہاں چہ انسپائر بیتگاں۔ بلے نوکیں گشندہ اتکاں، پورا اے پدا وتی بلوچی نیمگا روگاں۔ واہ۔ او ٹرینڈ نور اللہ، نور خان اشاں جوڑ کتگا، انوگیں دورا وہاب بلوچ ایں، یک شاہ جان داؤدی، یک کہ استیں عارف بلوچ ایں، یک کہ استیں خیر جان ایں۔ اے پدا وتی ہما نیمگا روگا ایں۔ ہما زہیروکاں جنگا ایں، ہما کلاسیک نیمگا روان ایں۔ غزلاں پدا وتی ہما حسابا جنگا ایں کہ ہما ستارا کسے کتا اے محنت نا۔ اے چیز ترس آماچ بیگی مارا نہ ایں۔ صحیح۔ کلاسیک ریپیٹ کن وتارا۔ اے پدا کایاں، پدا ہما ٹریک سرا کاہاں کہ یک زمانگے مئے کسے پہلواناں گوشتگاں۔ ورنائیں نبشتہ کار یہ جہتا تو کسے چی مارے کہ مئے ہما کہ ہستیں سراں بلوچی نبشتہ کاراں کسے نبشتہ کنگا ایں، کسے گوشا نشینی۔ تو چی واہگا دارے کہ ہا تئی نوکیں پدریچا نوکیں لبزانکا چی دات کت کناں، آ گیشتر دات کت کناں و اگاں بکناں، کجام چیزیں کہ تئی لبزانک ء زبان ء دیمرئی دات کت کنت؟ اے باز وشیں جستے تو سجن کو، چہ کہ ما برے برے، من چو وانوک نہ کہ من تعریف بکناں، بلے برے برے ما گندیں کہ ما وانیں، ما چارگاں کہ ازرا پاؤنڈ ء وڑیں شاعری بھی ٹی ایس ایلیٹ ء وڑیں شاعری ء جوڑ کن۔ یک جوڑ نہ کن، بلے آئی ء اصلاح کن۔ یک صاحب تو کا آئی ہمراہ ایں۔ او نو ٹی ایس ایلیٹ کئیں، آئی ء بستار ء کستے باریں چنچو وھد زمانگ لگی مئے کرا کہ آئی ء بستار ء بسر، بلے آئی ء کرا ازرا پاؤنڈ کہ پیداک بی ٹی ایس ایلیٹ کن جوڑ۔ نو مئے توقع گوں سینئر ہمیش ایں، ہم تو بس گلزار ایں ہندوستان توکا، آئی ء وتی اکیڈمی ہستاں، آئی ء وتی انسٹیٹیوٹ ہستاں، چنچو دا جوانیں شاعر پیداک بوگا، او دگہ دگہ انچو، بلے اے کار مرچاں مئے لہتے لبزانکار کنگ ء انچو یار داد صاحب ایں، انچو منیر صاحب ایں، اے کار کنگ ء ایں، بلے مارا توقع ہما گیشتر ایں۔ ما گوشیں مئے وھدے کہ سینئرے کہ ہستیں و موجود ایں و زندگ ایں و خدائی زندگی بداں، آ بعد پشپد جوڑ بکناں، آ اے چیز ٹرانسفر بکناں نوکیں پدریچ ء، ہرچی کہ آ زاناں، آہاں کہ ہستیں دیستہ زندگی تجربہ، آہانی کرا ہستاں ہما زانت و زانشت، آ آئی ء ٹرانسفر بکناں نوکیں پدریچ ء۔ وت تنہا یا کنڈی ء منند کہ مئے کرا شاعرانی گیشتر بارہ ہمے مشہور انت کہ شاعر کمو چو مجنون باں یا کنڈی ء ننداں وتی حساب ء گوشاں، آہاں دنیا ء دگہ کش و کری کسے چست جمع بوگا آہاں کار نہیں، بلے اے وڑ نہ انت۔ شاعر ء ہم ذمہ داری ہست انت۔ باز مردم گوشی شاعری کہ است اجتماعی چیزے نہ انت، آ یک انفرادی کارے۔ انفرادی کارے، بے شک اے گپ ء توکا دگہ گم چیز نیست انت، بلے مردم آندے کو چاری، وتا وت و گندی، آ زان کہ من چی کنٹریبیوشن کتا اے سماج توکا۔ من گوشاں مرچی کہ مئے لبزانکار ہستاں، شاعر ہستاں، بازی آنی کنٹریبیوشن بی بی و نوکیں پدریچ وتی پڑے گا۔ اے چیزاں ٹرانسفر بکناں بیتیاں۔ صحیح۔ اچھا، بے کرب چہ ناول نبشتہ بوگا ہے، منیر بادینی درور ما پیسرا دات، غنی پرواز ہے دات، نثری نظم ہم نبشتہ بوگا ہے۔ بلے ای 10 و 12 سال ہیں یا 20 سال ہیں، تو چی مارے کہ آ کجام تکیں کہ آئی ء کمو گیشتر دیمرئی کت؟ اگاں شاعری ہیں، آیا شاعری غزل ہیں یا کہ استیں نظم ہیں؟ اگاں تئی کرا نثری ردانکی نیمگا تو کائے، تئی کرا ناول ہیں یا کہ استیں آزمانک ہیں؟ نظم ء دیمروی کتا، انچو من جناں دستونک ہست، آ نوں مئے خون ء توکا ہوار ہیں۔ آ چہ فارسی اتکا، بلے مئے خون ء ہمینچو ہوار ہیں کہ کور دگہ انچو گشندہ کہ آئی ء گشن نہ، نوں آ و مطلب شن دور کنگ نہ بی۔ و بعد کسے مہ بی، آ باز ڈولداریں صنفے۔ بلے چی کہ چیزی وقت ہیں کہ بلوچی نظم ء دیمروی کتا۔ ما گندگا مئے ہما غزل گشیں شاعر کہ بوتگاں، آ نظم نیمگا آگاں، نوکیں پدریچ باز جوانیں نظم مشے کنگا ہیں، آہانی نظم دیما آگاں۔ نظم ء دیمروی کتا، البتہ نثر ء پڑا من بگوشاں دیمروی نہ کتا، یکے منی جند ء جاں، بلے پورا کم ہے۔ انگا آ وڑا کہ مئے دل لوٹی، حالانکہ مئے نوجوانیں جو سنگتاں اے نثر ہم وش نبشتہ کنگا آیاں۔ اگاں نوں ڈاکٹر حنیف شریف ہیں، اگاں چندن ساچ ہیں، شاہب نشین ہیں، نوکیں پدریچ ہیں، بلے پورا ہما حساب باں۔ باید ہمینچو بہ بہ کہ حساب مہ باں۔ یک ہما، یک کمپٹیشن، ہما ہیلدی کمپٹیشن بھی آئی تو خرابی نیست ہیں۔ باید انچیں کمپٹیشن بھی بی، یک ہما ہیلدی کہ مئے نثر نگار ہم دیما بیاہاں، چاپ بہ باں و ترقی بکناں۔ کمپٹیشن فضا تئی ہیالا چون ودی بوت کت کاں؟ اے شریں گپے تو جت کہ کمپٹیشن نہ بوگ ءِ سوب انت کہ آ وڑا دیمرئی نہ بوتا۔ اے فضا، اے چاگرد تئی ہیالا چون جوڑ بوت کاں؟ اے اکیڈمک معاملہ ہی یا اگاں نہ مردم وتی اے نہ، اے نگدی مسئلہ ہے۔ اچھا۔ اگاں تئی کرا شریں نگدکار بہ بی، تنقیدکار بہ بی، اے کمپٹیشن ءَ بچا لبزانک ءِ توکا کسے نگدکار ءِ بلاہیں یک ارزشتے ہستے۔ بلے نگدکار ءِ کسے ہما کہ عیب جوئی کناں، کردار کشی کناں، آ نگدکاری نہ، بلے ہما اوریجنل جو نگد ءِ ڈیفینیشن ہے، آ بہ بی، آ وتی کمپٹیشن کن، وتی شاعری توکا ہم کنتے و نثر توکا ہم کنتے۔ مئے بد نصیبی ایش کہ مئے کرا نگدکار ءِ کمی یا نیستی۔ اگاں اے چیز بہ بی، اے پڑ وت دیمروی کناں، یک کوئی کسے کمپٹیشن ہم دیما کیت۔ چہ کہ تعلیم تو انچو گوشگا کہ تعلیم مئے نوکیں جوان و حاصل کنگا، وانگا دنیا ادب کسے وانانا یکو، بلے نگدی پڑ پورا انگا ہورکیں۔ یک دو نام کہ بس پہ حساب بھی گرگ باں۔ انچو کریم دشتی بوتا، داد صاحب ہیں۔ کتابانی وانگ ءِ رجحان ءَ میل ءَ تو چون گندگ ءَ ئے، چو کہ گوادر ءَ تربت ءَ کہ بوگ ءَ تو دری دنیا ءَ اودا ہم نشتگ ئے، گڑا اودا ہم چوشیں یک چاگردے ہستیں کہ شما اودا دور نشتگ ئے، بلے مارے کہ مئے مردم گوں کتاب ءَ گوں نزیکی ہستیں۔ اے کجام وڑیں چیز وانگ بوگ لوٹاں، وانگ بوگ ءَ نیاں؟ اسحاق جان، چوناہا نا، دل وش بو کہ انو اے کہ ما لہتے نیوز اشکنگا کہ انچو لک کتاب بہا بوتا، انچو ہزار کتاب بہا بوتا، یقین بکن اے دل وشی پورا نا۔ بلے انو کہ ما انو خلیج ءَ نشتگیں، انو بری بری کہ ما ہمے وتی ہمے چکانی گوما ہبر کنیں گوں، من حیراناں کہ نزار قبانی اسکولاں ہمے گونڈو زاناں، آئی ہمے زاناں۔ مطلب وانگ بیگا ایں۔ واہ۔ آں ٹیچر آں گوشگا کہ نزار قبانی کئیں، خلیل جبران کئیں، محمود درویش کئیں۔ محمود درویش کئیں، حتی کہ دستوفسکی زاناں۔ ہمے گونڈو کہ ہمے کستیں تنیگا 10، 12 سالگا اسکولاں وانگا، عربک اسکولاں، آں لٹریچر اے رنگا گونے۔ مئے کرا تنیگا آ رنگ نہ، بلے دیمروی کنانے، دل وشی بوئے، مرچیگیں جوان، مئے جنکو، مئے بچکو روگاں، کتاب بہا زورگاں، وت وانگاں، وتی ہما اپنی مت آپ قول اردو والانگا اے چیزاں کنگاں، بلے باید اے اکیڈمک، ہما کسے مئے اکیڈمی ہستاں، مئے کہ ہستاں، لائبریری توکا مردم ہستاں، باید اے وتی ہما پدریچ ءَ بگوشاں گوں۔ جست و جوابانی بند و جولانکیا شتے، بلے پدا یک جستے کہ استیں ہستیں کہ لبزانک تئی ہیالا چو فار ٹائم چیزے کہ فارغیں وہدا مردم بکنتی، یک زندے گوما ہمگرنچیں چیزے؟ اے جستا تو من شتر جواب زانے، من بارے جواب مدیاں کہ اے ما تئی کرا سک، ما سک کتگیں گپ۔ لبزانک زندگی جندے وا۔ آ وترا ہر ٹیم ءَ گون بی۔ آ دگہ چیز مطلب دو اڑ جنجال ہستاں، یک کہ پارٹ ٹائم ہما کہ زندگی معاش ایں، اے اڑ جنجال ہستاں، آ پارٹ ٹائم تے بی بی۔ کہ تئی ہمے ضرورت ایں، آئی تئی ورگ ضرورت ایں، تئی لوگ ضرورت ایں، بلے آئی تو حاصل کت کنے۔ لبزانک چو تو حاصل کت نہ کنے۔ آئی واسطہ المی کہ تو آئی وتی زندے بہر جوڑ بکن۔ چہ کہ انسان کریئیشن وت یک لبزانکے۔ آ گوں نہ رو ہم بلے ہستیں چیز نہ ہو۔ ہاں۔ تو شریں، تو شری شرح کستیں پدر کو تو ظاہر کو۔ تاج، یک ارزشتی سوالے جستے گوں تو اے بیت کہ ما گندگا ایں کہ ما جنکوانی مثال دات، درور دات، بلے آ وڑا لبزانک ءَ کہ استیں ما اے 50، 60 سال توکا گندیں گوہر ملک و دگہ لہتے نام آں و پدا کہ استیں نوکیں پدریچ ءَ زاہدہ رئیسی، بیلم نصیر و اے مردم کہ استیں نبشتہ کنگا انت، کلیم گچکی۔ آ رفتار ءَ کہ استیں ما زالبولاں اے لبزانک ءِ توکا گندگا نہ ایں، ایشی توکا چی ترسے یا کہ استیں آ وڑا دلبڈی نہ بوگا ایں، چی اے؟ جیڑہ جی چی؟ اے مردانہ مئے کسے مردینانی کہ استیں لہتے ہما کمزوریاں او ایشی ریزن ہم ما ایں، ایشی وجہ و سبب ہم ما ایں کہ ما ماحول پیداک نہ کتا۔ یک مردانہ یک سماج توکا زندگی ما اودا کسے زالبولاں لوگ دراہگا تو چیزے وت پیسر کسے زالبولاں لوگ دراہگا ہم چنچو مسئلہ بوتا۔ آ تنہا دراتک نہ کتگاں۔ آ لبزانک پڑا کجا کایاں؟ انوگاں چندے مئے زالبول اتکگاں، اگاں ما آہاں جست بکنیں چنچو مشکلات آنی دیما ہستیں۔ چنچو آہاں کہ استیں بدیں، بد گوشگ بیگا ایں۔ اے ماحول جند مئے کلچر توکا تنیگا نیست ایں۔ ودی بیگا ایں، بلے گڑا تنیگا رفتار آئی کم ایں۔ آئی ریزن ہستاں، لہتے انچیں ریزن ہستاں کہ مردم آ گپاں گوشت نہ کن۔ صحیح۔ و لہتے انچیں ریزن ہستاں کہ ما آہاں گوشت کنیں کہ آہاں سب وتیں، وتیں ما انو گوشن کہ بھئی فلانی زالبول بیتیں، شعر بگوشی، کسے افسانہ بلکی، بلے وھدے کہ منی وتی جندے لوگا کہ لکی نہ، گڑا ما آئی پیسر من جند رو آئی لیلی۔ کہ پرچہ کہ ما سماجی لہتے گپاں، آہاں کہ بس آ منا فیس کنگی آں۔ صحیح۔ نوں ما کہ آہاں فیس کت نہ کناں، گڑا نوں ما آئی جندا نیلاں۔ اگاں ایشی کسے منی نہ منی، بلے حقیقت ہمیش ایں۔ نوں باید ایں رجحان جند چینج بہ بی۔ تاج بشیر سوشل میڈیا ما لہتے آزمانکاں گندیں۔ او چو انچو زانگ بی کہ آزمانک ءِ سرا ہم تئی یک شریں دسترسی ہستیں۔ آ سبب چی ایں کہ آزمانک ءَ تو وتی شنگ نہ کنے، کتابی دروشم ءَ نیارے؟ و تئی کتاب ہم شعری کتاب ہم بوگ لوٹی، دیما آیگ لوٹی، بلے آزمانکانی بابت ءَ من ترا جستا کناں کہ تئی آزمانکانی ہما کہ تئی تھیم ایں، تو نبشتہ کنے، آ تھیم ءِ جند گیشتر تو کجام چیزاں فوکس کنے نبشتہ کنے؟ افسانہ ءِ کرا شوق من تک بندات ءَ بیتا، من ترا سوگا میگا گوشتا کہ نثر منی کسے شیدائی بوتگ، نثر بلائیں ما۔ او منی جو بچہ تھیم ہمے کہ شاعری توکا استعمال بی، ہمے چیز افسانہ توکا استعمال بی، بلے افسانہ کمو تئی اظہار کمو چی ہما ترا کمو ترا پلیٹ فارم رسی، ادا گیشتری نا۔ کینوس مستریں تئی؟ ہاں، مستریں۔ پدا منی جند کمو چو باغی ذہن انسانے، ہما کہ نفسیاتی جیڑہاں گوں سک ہمگرنچ آں منا۔ او گیشتر ما ہما چیز وتی افسانہ تو کتگاں بیان۔ او بگندے لہتے افسانہ ما شنگ کتا۔ او ما بلے چی کہ تنیگا چی کہ ما ہمے ہر ٹائم ہمے چیز ما کسے محسوس کتا کہ تنیگا ما انگا اسٹوڈنٹ آں۔ انگا وانگی، انگا زانگی، انگا بلکہ دیمترا شتر چیز ما کریئیٹ کت کو۔ نوں صاحب کتاب بوگ انچو ارزانیں کارے نہ۔ صاحب کتاب بوگ سکیں گرانیں کارے، بلاہیں ذمہ داری۔ و اے گپ من وتی ہمسرویں سنگتاں اے گپ ءَ گوشاں کہ صاحب کتاب بوگ باز جوانیں یک اعزازے، بلے قول اردو والا سوچ سمجھ کر۔ جی، شرپمندیں چاروک گوشداروکاں، تاج بشیر گوما بازیں حال احوال بو، بازیں گپ بو۔ اے چو یک پلانڈ، یک منصوبہ جوڑ کتگی، یک انٹرویو، یک گپ ترانے نہ، چونکہ تاج من تاج دوچار کپتگی، تاج من تاج سک باز نزیک ایں۔ من لوٹے کہ چونکہ تاج ورناہیں پدریچا ریپریزنٹ کن اے وڑا، اے واسطہ کہ آ یک ادارگی ءِ کہ استیں لبزانکی کمیٹی ءِ کہ استیں سروک ایں و پدا کہ استیں نبشتہ کنگا اے زمانگا آ اے چیزانا چمن گیشتر کہ استیں آئی نگاہ استیں آ چیزانا دیست کت کن۔ مان آئی ویوز، آئی حیال و لیکہ کہ استیں در جنگ ءِ جہد ءَ کت۔ و نزاناں ما چہ حد تک سوبمند بوتگیں اے گپانی ردا۔ گپ دیمترا ہم بی۔ تاج جان، تئی منتوار ایں سک باز، تو منا اے ہوار بوتے۔ سک باز۔ تئی ہمراہی منی واسطہ بلاہیں شرف ہے کہ منی استاد مرچی منی انٹرویو کنگا۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔